ڪٿي هينئر آهين مون کي توسان ملڻو آ. چي ڪڏهن ريل جو سفر ڪيئي؟ سائين جي هڪڙي چڪر ڪراچي پيو وڃان نئون وڳو اڇو پاتم ڪاٽن جو سو ريل گاڏي آئي کٽڪ خوشحال انهي ۾ چڙهي ويٺم مان جو ريل جو سفر ڪيان ڪراچي ٽڪيٽ ورتم ريل جي مرحلي دادو کان ته ريل يا هلندي رهي يا ريل جا 14 سو آواز هجڻ پهريان ڦت لڪ ست لڪ ڦت لڪ ڇت لڪ ڦت لڪ ڇت لڪ هيء هلندي هلندي و ڇڪ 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 ائين جو ڪارو دونهون ٿي ڇڏي تيئن مون وارو اڇو وڳو ائين ئي ٿي ويو ڀانن تاڻي صفا ائين بليڪ وڳو ٿي ويو ڪارو صفا ڪارو ڪت ٿي ويس مان ڪارو وڳو ٿي ويو اڇي منهن ائين مون ۾ ايڏو ڪي دونهون چنبڙي ويو جو ائين صفا سيوهڻ تاڻي مان پاڻ کي ڏٺو ته ڄڻ مان جو ڄڻ خودڪش حملو ڪيو اٿم ڄڻ بم ڦاٿو ئي مون ۾ آ اهڙو ٿي ويو منهنجو ڪلر ڪراچي واري ٽڪي تي ڦٽي ڪري سيوهڻ ۾ ئي لهي پيس. پوء اتي ريل گاڏين جا 14 سو آواز آ لالان لالان سيوهڻ ئي آهي تون صبح جو خط خوشحال نائين پچي نڪتي آ ساڍي ٽي پچي هلي سيوهڻ پهچايو اٿس ته مان چيو هي ڪراچي ته الائي ستن ڏينهن ۾ پهچائيندي الائي اٺن ۾ پهچائيندي سيوهڻ ۾ ئي لهي پيس. سيوهڻ ۾ جو جنهن مهل لٿم لهي وري سيوهڻ مان اسٽيشن تان رشڪي تي چڙهيم آيم سيوهڻ جي سيلون واري ته وڃان تڙ ڪرڻ واري لاء ته اهو سيلون وارو چئي ڀائو پاڻي ڪونهي ڪو ڀائو پاڻي ڪونهي ڪو ڀائو پاڻي ڪونهي ڪو مان چيو ڀائو بس هيء تباهي ٿي وئي آهي اهو پاڻي ڪونهي ڪو مان پنهنجا پئسا ڏيندس ته تڙ ڪندس مون کي چيائين ڀائو تنهنجي لاء پورو ٽينڪر کپندو تڏهن وڃي تنهنجي اها مٽي لهندي جيڪا لڳل آهي توکي تو مان اهڙو ڪارو ٿي ويس جو منهنجي پيء به توبه ڪئي. اسان ملڪ جون گاڏيون اهڙيون ته ئي ڏنل هنن ڏنيون تن جو سبحان الله شڪر آ منهنجي مولا جي نام تان صدقو وڃان جو انهي ريل گاڏي ۾ ڀلي تون چڱو ڀلو ويهارين نه سيوهڻ تائين دادو کان سيوهڻ تائين سفر ڪرين ته مان ٿو سمجهان ته 13 سو بيماريون ٿي وينديون انهي ۾ ۽ انهي ۾ مٽي ۽ دونهون ائين چنبڙي ٿو وڃي ڄڻ صفا ائين اڇو وڳو پايم، ڪارو ڪت ٿي ويس، پاڻ کي سڃاڻي نه پيو سگهان. آخر ڌولائي واري مشن واري وٽ ويس، مان چيو ڀاء جيڪي پئسا وٺ مون کي انهي مشن ۾ وجهه بڻاء، کار مصالحو وجهه بڻائي مون مان مٽي لاهه. ڪلاڪ مشن ۾ وڌو اٿئي مون کي انهي ۾ ڌولائي ڪئي اٿئي، تڏهن وڃي منهنجو ٻوٿ ڪجهه ڏسجڻ جهڙو ٿيو. وري منهنجي پيء به توبهه ڪئي جو مان انهي ريل گاڏي ۾ چڙهان کٽ ته خوشحال ۾ جا بولان ۾ جا شاهنواز ۾. سو گاڏي اسان واريون اهڙيون اٿئي جو توبه نعوذ بالله وري جو باٿ روم ۾ پيشاب ڪرڻ واري جڳهه ۾ ويم ته ڌپ ائين کنيو پئي وڃي جو اندر مون کي مان سمجهان پيو ته اٽيڪ نه ٿي وڃي ته موٽر وهندي جيڪو وهيو پيو وڃي اتي ڪاڪو جو در جو کوليم ته موٽر ئي مون کان چڙهي ويو وري منهنجي پيء پيو توبه ڪئي جو مان انهي ريل گاڏي ۾ چڙهين ٿو اسان جون گاڏيون اهڙيون ڏنل اٿن اسان پاڪستان جي جوانن ڏنيون آهن اسان کي.